بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، انچو کہ ما شما سرپدیں کہ مئے گوستگیں کہ موضوع ہستا، آ توحید ءِ تہا فقط یک مقدمہ یا، و مروچی ان شاء اللہ العزیز ما وتی اے سلسلہ توحید ءِ اولی درس یعنی اولی موضوع ان شاء اللہ شروع کننت۔ و مئے اولی موضوع کہ ہستیں عزیزان محترم، ہمے چیز بابتائیں کہ توحید کہ ہستیں اصل ہما بیتا بنی آدمان تہا یا کہ نہ انسانان تہا، اور شرک کہ ہستیں رندا داخل کنگ بیتا۔ ہنچو کہ مستدرک الحاکم تہا یک اثرے ہستیں چہ حضرت ابن عباس رضی اللہ عنہما ثابتیں۔ حضرت ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنی، كان بين آدم ونوح عليهما السلام عشرة قرون كلهم على التوحيد۔ حضرت ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنی کہ حضرت آدم علیہ السلام و حضرت نوح علیہ السلام درمیان 10 قرن بیتگاں۔ 10 قرن بمعنی کہ 1000 سال، كلهم على التوحيد۔ اے ہزاریں سال کل نہیں کہ گوستگاں پورا اے توحید سرا بیتگاں دور مردم۔ اے 1000 سالا بعد رندا کہ ہستیں، اے ہزاریں سالا بعد عزیزان محترم شرک کہ ہستیں داخل کنگ بیتا۔ و اولی شرک کہ ہستیں عزیزان محترم اے روح زمین سرا کنگ بیتا، آ شرک کہ ہستیں قوم نوح علیہ السلام تہا بیتا۔ ہمایاں اے چیز شروع کتا، انچو کہ اللہ سبحانہ و تعالی آئینی قصہ سورت نوح تہا بیان کتا۔ اور آئینی جو شرک بیتا عزیزان محترم، آئینی شرک ہمی بیتا کہ آئینی جو نیکیں بندہ تا یا نہ نیکیں عالم تا، وہدے کہ آ آیاں وفات کو تو اشانی قوم مردم کہ ہستاں آیاں زرتاں، اشانی یبرے پوٹو بنائینتاں یا اناں بتش بنائینتاں۔ پد رندا یک دوریا بعد یا اناں انچو کہ علماء کرام گوشاں کہ اے نسل کہ ہستیں ختم بیت، دیم نسل کہ آتک، نی کہ ہستیں شیطانا آئین تہا وسواس پیدا کو کہ گوشتی، اے شمئے بزرگ بیتگاں، اے شمئے اولیاء بیتگاں، اے شمئے نیکیں بندہ بیتگاں، شمئے پت و پیرک کہ بیتگاں، اشاں چاہیں لوٹتا، شما ہم بایدیں اشانا عبادت بکنے یا اناں اشانا وتی و اللہ درمیانا واسطہ بنائینے۔ تو قوم نوح علیہ السلام کہ ہستا، آ پدا اے شرک تہا مبتلا بیتاں۔ آئیا بعد اللہ تبارک و تعالی حضرت نوح علیہ السلام دیم the, پچی واسطہ عزیزان محترم؟ دعوت توحید واسطہ۔ انچو کہ اللہ تبارک و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت۔ ما ہر یک امتی تہا پیغمبر و رسول دیم داتگاں، ہر یک چیزی واسطہ، أن اعبدوا الله، اللہ عبادتا بکنے، توحید ہمیشہ عزیزان محترم، واجتنبوا الطاغوت، آ کہ باطلیں معبود کہ ہستاں کہ مردمانا وت جوڑ کتگاں، آیانا چہ دیر بے، آیان نزدیکا مروے اور آیاں چہ ملوٹے تاکہ شما شرک تہا مکپے۔ شرک ہمائیں عزیزان محترم، شرک کہ ہستیں ہمیش انت کہ انسان چہ غیر اللہ بلوٹی، انسان چہ غیر اللہ بترسی و ہرچ قولے و نذر و نیازے کہ کنتے غیر اللہ واسطہ کنتے۔ تو اے ہستا کہ شرک چتو حضرت نوح علیہ السلام امت تہا داخل کنگ بیتا۔ پد رندا موسیٰ علیہ السلام قوم تہا کدی شرک داخل بیت؟ ہما وہدا موسیٰ علیہ السلام قوم گوک کہ ہستیں عزیزان محترم، آئیے عبادت کنگ شروع کو، آئیے توار پر جنگ شروع کو، آنی شرک تہا مبتلا بیتا۔ اور موسیٰ علیہ السلام اور آئیے برات ہارون علیہ السلام جو قصہ و واقعہ ہستاں قرآن تہا بے شمار اللہ تعالی ذکر کتگاں۔ تو اے کہ ہستیں موسیٰ علیہ السلام قوم کہ ہستیں چتو شرک تہا مبتلا بیتگا، انچو کہ منی کم پیسر بیان کتگا۔ اور ہمیں ورا عزیزان محترم کہ عیسائی ہستا نصارا آئینی تہا چتو شرک اتکا، آئینی تہا چتو شرک کہ ہستیں داخل کنگ بیتا۔ وہدے کہ اللہ تبارک و تعالی عیسیٰ علیہ السلام آسمانا چست کو، تو آئینی درمیانا یک یہودی ہستا عیسائیانی، نامتے بولس، نامتے بولس۔ آ کہ ہستیں آئیا ایمان ظاہراً وتی ایمان ظاہر کتا اور باطنا کہ ہستیں آ مسلمان نہ بیتا، ظاہرا کہ ہستیں آ مومن نہ بیتا، تو آئیا خالی دعویٰ کتا ایمان ہے، باطنا آ کافری بیتا۔ تو آ کہ ہستیں بولس اولی شخص ہما بیتا کہ عیسائی و نصارائن تہا کہ آئیا شرک آرتا و داخل کتگ۔ اور ہمش کہ ہستیں بولسا عیسائیانی تہا یک عقیدہ کشتا، گوشنتے عقیدت التثلیث۔ آ گوشاں نعوذ باللہ کہ سے خدا کہ ہستیں سیاں۔ اے عقیدہ کہ ہستیں بولسا عیسائیان تہا داخل کتا۔ اور ہمیں ورا بولسا کہ ہستیں جو صلیب کہ ہستیں اشانی جو عیسائیانی ہمیں گٹا انت یا نہ گورا انت، اشی عبادت کنگ، آ ہم ہمشیا داخل کتا ہمشن تہا۔ و بازیں دگہ ور وڑیں اشانی جو معبودات ہستاں، ور وڑیں عبادت کہ ہستاں، گیشتریں ہمیں بولسا عیسائیانی تہا داخل کتگاں۔ اے بیت عیسائیانی بابتا کہ چتو آئینی تہا کہ ہستیں شرک داخل کنگ بیتا۔ نی کائیں عزیزان محترم و چارنت کہ بنی اسماعیل علیہ السلام جو عرب کہ بیتگاں، اشانی تہا چتو شرک داخل کنگ بیتا اشانی درمیانا۔ اشانی تہا کہ ہستیں شرک یک شخص یا داخل کو، آئی نام انت عمرو ابن لحی الخزاعی۔ ہمیشیا حضرت ابراہیم علیہ السلام ءِ دین کہ استیں ملت بدلی کو، پرچا کہ اشیا ارض الحجاز ءِ تہا مکہ و مدینہ اور طائف و کش و کر ءِ کہ بازار ہستاں، ہمشی ءِ تہا اشیا بت آورت اور پدندا مردمانا حکم داتی کہ شما اے بتانی عبادتا بکنے۔ تو اے شخص کہ ہستیں عزیزان محترم، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من دیتا اشیا کہ ہستیں دوزہ ءِ تہا عذاب دیگ بیگا انت۔ تو اے ہستا عزیزان محترم کہ بنی اسماعیل ءِ تہا، عربانی تہا کہ ہستیں چتو شرک داخل کنگ بیتا۔ اور آخری نی کائیں مسلمانانی درمیانا جو امت محمد صلی اللہ علیہ وسلم ءِ تہا، اشانی تہا شرک چتو داخل کنگ بیتا۔ تو اشانی تہا کہ ہستیں عزیزان محترم، شرک اے وڑا داخل کنگ بیتا کہ سنت 400 ہجریہ رند آ دورا لہتے شیعہ بیتگاں، گوشتگنت الفاطمیین، شیعہ الفاطمیین، اشاں کہ ہستیں اے امت ءِ تہا شرک داخل کو۔ آیاں پہ اے طریقہ شرک داخل کو، آیاں قبرانی سرا مزار بنائینت اور قسم قسم بدعت دین اسلام ءِ تہا آیاں جوڑ کت اور غلو فی الصالحین، انچو کہ نوح علیہ السلام ءِ قوما وتی نیکیں مردمانی جو ہستیں عبادت کنگ شروع کو اور آ کہ ہستیں جستش کتاں اللہ ءِ بغیر، ہمے وڑا اشاں ہم جو نیکیں بندہ ہستاں آ دور ءِ تہا، آیانی تہا غلو اش کو، آیانی جو یک مقامے ہستا، حدے ہستا، آیانا چہ آ حدا پار کنائینتا۔ غلو ءِ معنی ہمشیں کہ یک چیزے کہ ہستیں، یک حدے ہستیں، تو آئیا چہ حدا چہ پار کنے۔ نی اشاں ہم ہمے جو نوح علیہ السلام ءِ قوم ءِ تہا جو شرک ہستا، اشاں ہمے ہم شروع کو۔ ای ہمیشی تہا ہم مبتلا بیتا۔ اور دگہ بازیں خرافات اشانا وت جوڑ کتگا، پدا ہمشانی تہا مبتلا بیتا۔ تو اے کہ ہستیں عزیزان محترم کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ امت ءِ تہا چتو کہ ہستیں شرک داخل کنگ بیتا۔ او مئے مرچیگیں موضوع کہ ہستیں ہمدا ہلاس بیت۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتان سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔